اگر ہمارے یوٹیوب چینل پر نئے ہو تو ہمارے یوٹیوب چینل کو جلدی جلدی سبسکرائب کر لیں اور بیل آئیکن آل پریس کر لیں۔ شکریہ۔ السلام علیکم آل ویورز، کیا حال ہیں؟ ٹھیک ہو؟ خیریت؟ امید کرینداں تمام جو ٹھیک ٹھاک ہوسن تے خیریت و عافیت نال ہوسن۔ الحمدللہ سویلے سویلے 7 the time ہے، ناشتہ نوشتہ کر تے اٹھے کھڑے ہیں۔ تے فی الحال واسطے جیڑھا ہے اے ݙیکھ گھنو، سارا جیڑھا کم کل دا اڄݨ بچدا ہئی، اے دیوار تے جھاریاں ݙیندے پیوں۔ ولاگ حق واسطے تہاکوں فی الحال کینسل کیتا، کیونکہ تھوڑا کم میں زیادہ مصروف ہاں، تھکاوٹ وی زیادہ ہئی۔ تے اڄ دا تہاکوں ݙیندے ہیں مزیدار تے نیو ولاگ۔ سب توں پہلے تاں اے کھݙے دے وچوں ریت کڈھݨی ہے سیمنٹ واسطے۔ ݙیکھ گھنو سیمنٹ دی اساری ݙتے سے ساری، تے ریت کڈھ کڈھ تے اتھوں بے ہوش تھی ڳئے۔ اے جیڑھا واش روم بݨی کھڑے، اے اتھاں بند کرݨے، اڳلی سائیڈ بݨی کھڑے۔ اڳوں دروازہ اڳی تے کر، تھوڑا اڳی تے ودھاوݨا۔ اے جیڑھا پلر کھڑے نا، اتنے تک واش روم سے، پہلے اتنے تک ہے، ہݨ اڳی تے اتنے تک ہمسے۔ تے ریت شیت کڈھیندے ہیں۔ بھائی جان جیڑھا کہی شہی چاوݨ ڳئے، کہی چا تے آ ویندے، ریت کڈھیندے ہیں، کھݙے چ پاندے ہیں۔ سب توں پہلے تاں میں ڳالھ یاد آئی ہے جو میں وردی چینج کر گھناں۔ کپڑے چینج کرݨ ڳئے سائیں؟ اچھا، کم والے۔ ہاں، چٹے کپڑے کم ہے سائیں، برانڈ بندے۔ تے ہݨ ہاں، ݙکھا سائیں۔ پاکستان دا اعلان مرنا پیو۔ ہاں، تے ݙکھا۔ پہلے تاں صفا کر گھنے۔ تلوں ولا مٹی کرݨی پوسی جان کر۔ ݙو ڈگیاں۔ ہک ویچ ݙیو۔ ہاں، دل میں کہندے ہک ویچ ݙیو، انجن جا تے ہک۔ فالتو لڳا سائیں آئی۔ ہک پتہ پکن ماشاءاللہ موٹے ڳئے۔ ہاں، اے ݙٹھے سارا اتھوں اپݨا جے تک ہتھ میں نہ پئے۔ او سݨاواں جو آکھے چاچا توں تاں آکھے جے تک دید ویندی پئی او تک تاں اپݨا سارا اپݨا رقبہ ہے۔ آکھے تے اتھاں کاغذ تے تاں صرف کنال لکھی ہوئی ہے۔ آکھے چاچے دی نظر کنال تک پئی ہے۔ اساݙا او کم ہے، او جے تک ہتھ ویندا پئے اتنے تک، بھائی کھڑے تک، اے سارے اپݨے ہیں۔ اے جاہ بڑی کرے عبدالصمد بھٹے دی۔ جو کہ اس ٹائم دبئی میں رہتا ہے۔ دبئی میں رہتے ہیں۔ ولݨ دا ناں گھندے نہیں ہے۔ نہ آندے پن۔ ہݨ آندے پن دوستو پکے پکے تقریباً 6 مہینے دے بعد۔ والد سئیں کرائے تے اپݨا کاروبار کرے سی، گھر آئے سن۔ ہݨ گھر وی بڑھیا کاروبار ہر شے سیٹ ہے۔ تھوڑا بہت پیسہ تھوڑا ضرورت ہے، او 6 مہینے کڈھ تے گھر۔ پورا پکے پکے اپݨے گھر آئے سن۔ کڈھو جی، کڈھو، بسم اللہ۔ کھݙے۔ بسم اللہ پڑھو، کڈھو، کڈھو، کھݙے پاؤ۔ پہلے وی ساری مٹی ڳئی دوستو، اے کڈھو۔ او ݙیکھو سائیں، محبوب تے حبیب آ ڳئے ریڑھی چیک تے، حبیب صاحب اڳوں ٻیٹھے ہن۔ آتے کھڑے ساݙے ہوئے۔ وے ساݙے کھڑے ساݙے۔ وچ ونڄا ݙے۔ تے روندے، آکھے وے ساݙے۔ کیا ہے حبیبا؟ جان بڑا دیکھ، میں کہنا دیکھ۔ دیکھ اوئے۔ بس دنگا، ڈڈو۔ وچ پہے ڳن، کڈھو، کڈھو۔ اے پہلے اتوں صفا کر گھن ریت۔ میں جے توݨی وردی چینج کر تے آیا۔ ٹی شرٹ چینج کر ݙتے سے سائیں۔ کم والی وردی ہے۔ لگاڑی وچ آئے سے۔ بار بار ڈریس سٹ ہو گئے۔ صحیح طریقے بھی نہ ہووے۔ سمجھ نہیں، بندہ کڈھے کہ سارے مٹی آ رہی ہے۔ شاباش، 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 شاباش۔ کیا ہے؟ محبوب، حبیب، ایݙے منہ کراں۔ اے ݙیکھو دوستو، ساری ریت، ریت۔ حبیب۔ اے مولوی صاحب نے ریت۔ کیوں؟ کہیں نال ریت تو سٹݨ پیا، اڳوں حبیب کھڑا ہوندے اُتے ونڄ پیا۔ لپے دے لپا منہ بھری کھڑا۔ لپے دے اُتے منہ ونڄ پورا لپا۔ لپے دے اُتے منہ ونڄ پیا۔ منہ دے اُتے لپا ونڄ پیا۔ سمجھا کر۔ ڈائیلاگ۔ ڈائیلاگ۔ نہیں، ہتھ ݙیو۔ اوئے ہوئے۔ ہائے ہائے، نکل آ، نکل آ، نکل آ۔ تھکا تاں کائنی وی؟ تھکا کائنا ہوسیں؟ پسینہ شینہ تاں آیا کائنی، حالی کھڑے ہاں۔ نہ، نہ۔ آپاں انجن فٹ کیتے سولر نال۔ توں گھن یار، بھر، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ارے نہ کھڑے۔ تکڑے۔ بھر لگ۔ او وی ریڈی تھی ویسے، ݙو ریڈی تھی سن۔ ہاں جی۔ آرام نال سدھا ٹور۔ سدھا کر موبائل۔ بس کر۔ اوئے ہوئے ہوئے۔ دھک لائی پئی ݙیکھو۔ اے کیا سندے؟ او اتھاں کر سلا دا، او اتھاں سلا لائی۔ اے ماشاءاللہ۔ اے والا۔ اے دیوار دے اتوں۔ اے دیوار دے لڳی تو سلا لائی پئے۔ اوہو، اوہو۔ اے ڈرے والے اندھے ہن۔ اور اندھا ہی اتے۔ صحیح طریقے، ہاں۔ سکھ۔ ماموں کجھ تھیندا، کجھ تھیندا۔ اوہ۔ اے پھٹے۔ ہݨ چلو، ہاں۔ برم، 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 برم۔ کیا ہے؟ اچھا، ہتھ آ ڳئے۔ ارے، آئی، آئی۔ کیا؟ اتے؟ اتے چڑھݨ دا صبر۔ اچھا سائیں، ایݙوں کھڑے وے غازی۔ اے ݙیکھو، غازی دا رنگ پیلا ہوندے، ایݙوں غازی کھڑے، ایݙوں پنجاسی کھڑے۔ قلندر اتے ٻیٹھے۔ تے ہنے دا لے پئے مقابلہ، غازی تے پنجاسی۔ غازی جیڑھی ادھی سیٹ ہے، ادھی کائنی۔ اے چھتا، چھتا غازی ہے۔ او نواں نکتا کھڑے شوروم توں، تقریباً ایکوں تھی ڳئے 5 ݙینہہ۔ تے ایکوں تھی ڳئے تقریباً 2 سال۔ ایندے ڈرائیور صاحب اے کھڑے جے، بھنگی۔ تے ایندے ڈرائیور صاحب اے جے اتے ٻیٹھے نہیں ہے۔ قلندر ایݙے ݙیکھ، قلندر۔ ہاں، ایں کر، ایں کر۔ کر۔ وے۔ کیا ہے، آواز جاڑی کر لڳی۔ ہل شل کائنی مارݨے آ کتے۔ ہاں۔ حالے سے نواں نواں ڈرائیور ہے، گاڑی نویں ہے۔ حالے تھوڑا ایکسپیرینس کائنی کوئی کم وچ گاڑی چلاوݨ دا۔ لبھو بھائی، نہیں لبھدا کھباڑے۔ بھائی، کوئی وی کھول کے نہیں تو کہہ رہے۔ تھارا، اے کھول کے بس۔ ݙیکھ۔ آپاں ہݨے کھول کے۔ دوستو، ݙوہیں گاڑی دے نٹ قابل ٹائٹ تھئے پئن، چیک کرو۔ اے غازی دے وی پرلے پنجاسی دے وی ݙیہدے تھیندا کیا ہے۔ اوکے کرو، اوکے، کوئی ٹوٹ پھوٹ نہ ونڄے۔ ہاں سئیں، اوکے تھی ڳئے؟ محبوب گاڑی اوکے، تیݙی اوکے ہے؟ اوکے، ہاں سئیں ڈرائیور صاحب، تساں وی تو چینج کرو ڈرائیور۔ اچھا، چلو ٹھیک ہے، ڈرائیور تیرا چینج کرݨا پیا، اوکے تھی ڳیا۔ اے سی ݙوہیں کوں جیک پمدا پئے گاڑی کوں۔ پنجاسی دا پہلے بھڄدے دا۔ صبر کر گھن، صبر کر گھن۔ زور لڳدے، پتہ لڳ ویندے کیا تھیندے اڄ۔ سخت مقابلہ شروع ہونے جا رہا ہے، دیکھتے ہیں ہوتا ہے کیا، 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 آگے، آگے۔ میں تو پہلے بنا تاکہ ایک سکرین شاٹ لے سنا اتھے سامݨے، فوٹو وی پیا تے۔ ویڈیو بڑھیا پہ کٹ۔ چلو بھائی، چھکو۔ ہاں، اٹھا کھڑے۔ ہاں۔ او، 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 آخر ایسے ہی ٹوٹ ڳئے۔ جیک کھل ڳئے سی، جیک کھل ڳئے، جیک کھل ڳئے۔ جیک بدو، قلندر کوں لہا گھنو بھائی جان، قلندر کوں لہا گھنو۔ سیکنڈ ڈرائیور ݙردے۔ ڈرائیور چکاڑے مرے تھا۔ تو پٹے تے چڑھاوے۔ ہاں، میں چلے۔ ہک، ݙو، ریڈی، تین، چلو۔ دیکھتے ہوتا ہے کیا؟ غازی، ہاں۔ او، غازی پڑھائی ہے، دیکھ، بجا دیا، جمے پر لگڑی، جی ہاں، جی شیرا۔ اے، اجاڑو، اجاڑو، اجاڑو۔ یار، ایک تھوڑا ساہ کڈھو ہݨ۔ ساہ کڈھو، ساہ کڈھو۔ فی الحال مقابلہ برابر ہی ہے۔ ہاں۔ پنجاسی پورا اݙیا ڳئے جی۔ تھوڑا بہت پنجاسی نالے پٹے، بھائی، اتھے ڈرائیور بھی لاؤ۔ ایویں مزہ نہیں آندا۔ جی، جی، اللہ دین دا جن اݙدے دا۔ آؤ، اس کلندر اتے بھائی۔ آپ۔ اچھا، ڈرائیور لا رہے ہیں، ڈرائیور۔ بھائی۔ آ کلندر اتے بھائی۔ پچھڑی۔ اچھا، لے، ایݙے پچھے موڑی ݙیکھ۔ اے ڈرائیور بھائی، چھتا ہے، نہیں ݙردا ہے، بھائی۔ ہاں، ݙیکھ تو صحیح۔ اے سیٹ تے بھائی، قابو تھی، پکڑ بھائی۔ ہاں۔ چلو بھائی۔ ہاں، ہولے ہولے، سکون نال۔ ٻال نہ ڈھاویں۔ چلو، ریڈی ہے، ہاں۔ ہاں، ہاں، چلو۔ ہاں، اچھا، اچھا، چلو، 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 چلو۔ شاباش۔ او، چھکے تے، چھکے۔ چھکے تے بھائی جان، او، غازی چھک ڳیا، غازی چھک ڳیا۔ او، ولا جیک ٹوٹ ڳئے، جیک ٹوٹ ڳئے۔ جیک نکل ڳیا سئیں۔ آخری پھیرے سی، آخری پھیرے۔ ہاں، لاسٹ تریجھی وار نہیں ڳیا، بس۔ ہاں، آخری۔ جیک قابو لا یار، شاید جیک ایڈ لا۔ جیک کھولا دے بھائی۔ نہ، نہ، ہݨ کوئی باوݨا ہوتا ہے، ختم۔ ولا، ولا، جیک کھولو نا دوستو۔ چل بھائی۔ شاباش، تیکوں زیادہ جلدی ہے۔ چلو۔ زور لا، زور لڳا کے۔ او غازی، غازی پٹی ویندے۔ 85 زور لا، 85 نواں گھناری تے ہݨ نک پئی ویندی۔ او جتیا، غازی، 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 غازی لے ڳئے بھائی جان۔ غازی جتیا، غازی جتیا، 85 ہار ڳئے وے۔ اوئے، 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 صحیح۔ نویں گاڑی ہݨ کڈھوا ݙتی، ہفتہ پہلے۔ ہفتہ پہلے کڈھوا ݙتی میں بندے گاڑی۔ تے ہفتہ پہلے نہیں کڈھوا ݙتی۔ گاڑی برباد کر تے رکھ ݙتی۔ ایندا چاہو انجن نواں کروا۔ سائیں، بھاویں نویں گاڑی ہووے، لیکن جیڑھا غازی کنے زور ہے، اتنا 85 کنے کائنی ہوندا۔ لیکن 85، 85 ہے۔ لیکن بھائی جان، غازی، غازی ہے۔ 85، 85 ہے۔ دیکھ تے گاڑی چیک کر، لیکن ہار ڳئے او بھائی جان۔ کمنٹ وچ تساں ݙسو جو غازی دا زور زیادہ ہوندا یا 85 دا؟ اے ݙسے۔ اے ڈرائیور سی ونر صاحب آ ڳئے۔ اے لوزر۔ ایندی سیٹ ہی کائنی، کباڑ ماڑا ہے، چھکی پئے۔ اچھا، اودا سامان نہیں ہولا، ایندا سارا سامان باہر ہے۔ ہاں۔ اے پتہ نہیں ردھا کیا کھڑے اتھاں۔ نم آئی؟ نم تے ٹاہلی۔ نم تے ٹاہلی، او ڳئے سوکݨ۔ اتھاں رہندے پئے امب۔ او اتھاں پر تے امب ردھے کھڑن، اتھوں کے ٹرانسفر کریندے پئے، اتھاں ہی کے رہندے۔ پہلے تاں نم ردھے نے ٹھیک ہے پہلے۔ اے وی ٹھیک نے، پتہ نہیں ہے نہیں کیا والے۔ ٹھیک ہے۔ بس، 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 ضرور اتارنا سارا، بس کرو۔ اینکوں پٹ نہ گھنو۔ ہاں، ٹھیک ہے۔ پاݨی سک ڳیا ہاں۔ اے ساوی نہیں کیا دی ہے؟ چھڈی۔ ترٹی آ کے ساوی نے۔ کھاد بھریا اتھوں کرے کو۔ اک تاں سارے ملک دے کنڈے اتوں لڳے پئے۔ ہاں، کتنا کھانا، ماشاءاللہ۔ کمنٹ ہے، ماشاءاللہ لکھے جو۔ متاں میں بری نظر مرے جو۔ چوکھے بھیا۔ ہک، ݙو، ترے، چار، پنج، چھی، ست، اٹھ۔ اٹھ، ہک، ݙو، ݙو کھڑے، نو، 10، 11، 12، 13، 14، 15، 16۔ سارے امب ہن۔ 16، 17۔ 17، 17 امب ݙے کھڑن، 17 امب۔ اتھوں ٹرانسفر کرنا نے ہک ݙو۔ جیڑھے، ݙیکھ، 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 ݙیکھ۔ ہاں، سٹیوس۔ ٹوٹا پیا تھا۔ پٹ سکے، مارو، ٻالیں دا کم ہے۔ او، کائی ہو، حبیب آکھے پٹیس۔ بس توں ہلا، ہلا ہی نہیں کرنے والا۔ اے اٹھے نے؟ نہیں تاں ختم ہے۔ کر دے۔ ٹھیک ہے، کٹ مار لے۔ ذرا علیحدہ کھڑا ہووے۔ نسل دا پتہ لڳے سارے۔ او دب جیڑھی نسل دی ہے۔ اے نکلسی، اے علیحدہ ہے، تے او پرلا نکلسی۔ گھاٹے کوں کڈھو۔ گھاٹے جو تولا دے نال نکلدے۔ تلو وی ہو پئی نا، کیا ہوندی ہے؟ توں ݙے ݙو ہن کٹھے ہوئے، کٹھے ہوئے۔ کٹ، کٹ۔ ککڑے تلو۔ مٹی نال ہووے۔ گھاٹے توں کڈھ اتھوں ݙو۔ کڈھو۔ اے پیچھے جرکاری کرنی ہے۔ ہاں۔ ݙیکھ کے مطلب ترے چار پٹیاں میں۔ چار گھنٹے کرا۔ کھڑے چار ہن پورے۔ اے نا کٹھے نال نال، نال نال کٹھے کھڑے۔ توں اے ہٹا تے ادھلے اے ݙو چا کٹھے، اے ݙو، اے پرے پرے ہن، کتھے ہن نال نال؟ توں مار۔ اے اتھوں ایں نکھیڑ، ایں نکھیڑ، ایں۔ اے تیل ڈٹ وی چا گھن۔ چا گھن ٹکڑا کڈھ، جا۔ کیندے کجھ؟ چلو۔ ݙے دوسرا تجربہ والا۔ شیدو خان لال دا۔ ٻاہروں مٹی ہٹیسیں، ہک پاسوں جاہ بݨیسیں تے ولا۔ ابے دی کہاݨی بݨنی، باقی خیر ہے۔ ہاں۔ ایک ہو گیا ریڈی۔ ٹرانسفر تھی ڳئے سئیں ݙو امب۔ او ݙو کڈھ سے تے تھیں کرا دے سے۔ نال ہک لمڑی وی۔ لمڑی وی ہے نال ہک۔ اے انہاں دی کیا ہوندی، حوصلہ افزائی واسطے۔ حوصلہ افزائی واسطے۔ بھائی چیز کڈھݨی اتھوں کائنا۔ پرلا، پرلا۔ اوندے جھالے نہیں رہندے، دیوار ݙسݨ رہندے توں۔ پتہ تلو آ ونڄے تروڑ بلا پا۔ گملا ݙیو سئیں۔ کتھاں؟ کتھاں؟ بس بھائی، ادھے اچ خیر ہوئی۔ اچھا سائیں، ݙو ٻئے کھڑے نے، ݙو او جیڑھے رہائے سے۔ ہݨ ݙو ٻئے رہا تے او اکبر دے در تے اڳوں راہوݨے تے۔ اتھاں ہک گملا خالی کھڑے چا۔ ٻئے کھڑے نے۔ اڄ شجر کاری تھی، شجر کاری۔ اکبر بھائی دے کمنٹ آئے ہن ویڈیو دے وچ 14 اگست تے، آکھے واڄے نہ وڄاؤ تے پودے رہاؤ۔ اساں انہاں کوں پودے رہیندے پیوں۔ دوستو، اے جیڑھے تساں انار ݙیہدے پیو، اے فیروز کنسٹرکشن دا کم کیتا سے، انہاں دے پلاٹ اچ ہن تے انہاں دے وچوں لاتھا سے۔ تے جیڑھا نا ول ہݨ اتھاں وی، تے اے ہݨ سائیں اتھوں کریندے پیوں ٹرانسفر، اتھوں وی ٻئے ݙو مینگو پلانٹ۔ دعا کریسو اے مینگو تھی پون، کیونکہ اتھاں کر بڑے مینگو رادھے سے جیڑھے نہیں تھیندے۔ تے کافی عرصہ پہلے اے جیڑھے انار تہاکوں نظر پن، ایہو جیڑھے وی مینگو تھئے ہن، ولا سک ڳئے ہن۔ انہیں پتہ نہیں کیا وجہ، کیونکہ اساں ہے ریتلا علاقہ۔ تے ہݨ ولا دوبارہ شجر کاری کریندے پئے، پنیری گھر رادھی سے مینگو دی۔ ہݨ انہیں کوں ٹرانسفر اڳوں تے کریندے پئے سے۔ جتھاں کر مینگو رہاوݨا ہے، اتھاں ویندے پئے سے، تہاکوں وزٹ کروا تے ݙکھیندے پیوں۔ اے کجھ عرصہ پہلے اتھاں ہک ٹاہلی وی رادھی سے، نال ݙو چائنا دے پودے رادھے سے۔ تے چائنا دے پودا، اے ٹاہلی دا بالکل اے کنڈیشن ہے، چائنا دا پودا وی تھیندا پئے انشاءاللہ۔ اے چائنا پودا ہے بالکل تھوڑا مریا مریا، خدمت تھیسے اٹھی ویسے، لیکن اتھاں مینگو نال رہیندے پیوں۔ مینگو تھی ویسن تاں چائنا کٹ ݙیسوں، مینگو سک ڳئے تاں ولا ایہو چائنا کھڑا رہسے، ٻیا کیا۔ صرف چھاں واسطے یا ایویں گھر وچ درخت لڳائیں، بخت جڳائیں۔ لیکن نرسری وچ کم کرنا رہے۔ ہاں۔ نرسری وچ کم، نرسری وچ۔ اچھا، نرسری وچ۔ او سلاں وچ نہ ہٹاؤ، سلاں وچ نہ ہٹاؤ۔ ایسے اے کھنڈا بݨدا پیا۔ انشاءاللہ، انشاءاللہ۔ زمین ہی کھمبڑیاں۔ ہاں، زمین وچ وی کھمبڑیاں ہن، او جنہاں بارش تھیندی ہے۔ تے دوستو، دعا کرو، موسم برسیلا مرسیلا بݨدے، لیکن بارش تھیندی نہیں، پتہ نہیں کݙاں تھیسے۔ یا بارش وی کوئی تھیوے۔ گرمی بمبی کھڑی ہے۔ اڄ ہک ٻئی مزے دی ڳالھ ݙکھاؤں تہاکوں، اے ݙیکھو جوان دا پچھوں مٹو مٹی ݙیہدے پیو حشر۔ اے ݙیکھو، اے ارکاں شرکاں جوان۔ اے رگڑ پہ داغ لڳ ڳئے۔ اے تلبانی ڳیا سے۔ اور روٹا جیڑھا ڈی سی پہلے ویڈیو ݙٹھی ہاوے، ہوندا ورما شرما کوں بدالے سے۔ کھنڈ گھدی ودے سے، 5 کلو گھیو گھدی ودے سے۔ بس جیویں جو ولا اتھوں نال ٹپیوں، نال اساݙے ہمسائیں دے گھریں کنوں۔ بس قدرتی نظر لڳی ہے، پتہ نہیں کیا عوام ݙیہدی بیٹھی زور شور نال۔ ٹھا تھیوں دا۔ کھنڈ دا پھکا کائنی بچا۔ گھیو شکر ہے کائنی وٹا، دھک شک کنوں بچ ڳیوں، ہلکے پھلکے میں لڳن۔ کجھ علی حسن صاحب دی رکھ تے، کجھ میرے مونڈھے شونڈھے تے ہتھ۔ باقی اللہ دا کرم تھئے۔ ہݨ ولا اے مینگو پلانٹ ہن، پلانٹ سدھا رکھو سئیں مینگو دا۔ پتہ ٹیڑھا تھی ڳیا سئیں۔ پتہ سدھا کر۔ ہاں، چل۔ چل سئیں ٻیا ہک کھاٹا۔ شاہد صاحب ویندا پئن ٻیا بݨاوݨ۔ اے ساݙا یار ڈیڈلا نکڑا حبیب اللہ صاحب ودے۔ پیروں ننگا، دھپ لڳدی نہیں سی، پتہ نہیں پیر نہیں سی سڑدے بھاویں کیا، حالانکہ ریت ہے، تتا علاقہ ہے۔ اساں خود لہوں پیر تے تپ ویندن جتی اے ݙیکھ، او ایاں ودے۔ چل بھئی جتی پا، جتی پا ڈیڈلی۔ ہاں۔ حبیب اللہ اتھاں ݙیکھ۔ حبیب اللہ دے پلانٹ ہن سئیں، رادھی پیا اتھاں کر۔ مینگو ٹرانسفر تھیندے پئن، ٻیا پٹیندے پئے۔ توں کڈھیندا پیا امب؟ واہ بھئی واہ، کتھاں رہیندا پیا میں؟ او گملے۔ اوݙے گملے چ؟ او ٻئے۔ او ٻئے گملے چ؟ ٹھیک ہے، جھم رکھ۔ بس پٹی پہ، ٹھیک ہے۔ کھڑے نال نال پار۔ سارے مہم شروع تھئے۔ پلانٹ سے چاہیے تو ہم۔ شجرکاری مہم۔ کنسٹرکشن نال، شجرکاری نال، سارے بزنس میں جاری ہے، شاری ہیں۔ ٻیا کیا ہے ݙیکھو۔ چاہیے تسی پلانٹ۔ ہک ہک ݙو ݙو رہندے پیوں، کیونکہ اساں اتھاں کے ریتلا علاقہ نا گھٹ تھیندن مینگو۔ وݙے عذاب الہی نال تھیندن۔ دعا کرو تھیون، پہلے کر کہیں کہیں۔ سارے دعا کریسو۔ ایسے اکبر بھائی دے کمنٹ آئے ہن ویڈیو دے وچ۔ حاجی اکبر جلال صاحب جیڑھا ہیں وقت سعودی عرب ہے، جیڑھا ویڈیو وی بݨائی ہس وچوں۔ اے ماشاءاللہ ہوندا گھر مبارک ہے۔ تے اے دیوار انشاءاللہ اے وی پٹݨی ہے، پکی ݙیسوں سیمنٹ نال۔ اے ہوندے کمنٹ ہن بھائی، شجرکاری کرو تو باجے نہ وڄاؤ، لیکن کاشی نے عوام کو تنگ کرنے کے لیے باجا خریدا تھا بڑے والا، پاؤں پاؤں وڄایا تھا۔ بہرحال، ہݨ لیندے پیوں۔ رہندا پئے سئیں، سدھا کر، سدھا کر، تنا سدھا کر۔ وݙے والے تنے۔ چلو بھائی۔ کوئی فائدہ نہیں، بس چھاں ہو جاتی۔ بس ایندا گملا کھڑا کرو۔ مطلب، ابا گملا ٹھیک کرو پہلے والا۔ چلو، اسی نوجوان لڳ ڳئے۔ اے، ہݨ کنسٹرکشن تھیندی پئی گملے دی۔ درخت لڳائیں، بخت جڳائیں والی مہم زور و شور نال جاری ہے بھٹی ہاؤس دے وچ۔ سارے ثواب دے ہتھ لڳ ڳئے۔ کہیں دے ہتھ کرے تے تھی امسن۔ بس توں جیڑھی شے کوں پاݨی ݙیندی، او تھی آندی ہے۔ ٹاہلی تے نم تھی ہے۔ ہاں۔ پاݨی ݙے ݙیو نا، سکا ڳیا۔ فائنل سروس نے گھٹ کر ݙتے، ڈیوٹی ٹھیک سٹے پیو۔ کلوز کرو۔ ہک اڈی چھٹی کر رہی ہے تاکہ ہوا شوا لڳے تلوں۔ ڈیڑیاں ساڑے نے پاݨی نال تلوں۔ ہاں تے۔ ہݨ ترے سلاں سل گھٹ ڳیا۔ اے پاݨی ہݨ لاؤ، بند کرو۔ پچھاں تو۔ کل کوں وݙے سیزن نہ ہونا۔ اڳے تے سوچو۔ چلو، یار، کولے کر گھن۔ اتھے تک تاں پڄن۔ پتہ نہیں اتھے تک پڄن کہ نہ، ݙکرا رکھا۔ اے وین پونا۔ بس۔ پونا کیا؟ ہاں، بس، بس ٹھیک ہے، تو تھوڑی ہوا لڳسے۔ تقریباً 1 بجے دے ستے ہیں۔ اڄ کم کوئی کائنی، اساں کہ تھکیڑا کڈھوں، سکون نال ستے ہیں، نیندر آئی ہے وی آئی پی۔ میں تاں کائنی ستا۔ اے کائنی ستا، ڈی سی پکھا لڳا کھڑا ہئی نا۔ ہاں، ڈی سی پکھا لڳا کھڑا ہئی، پلیٹ والا۔ بجلی ڳئی کائنی، چلے کھڑا، چلے کھڑا۔ ڈی سی تے اونویں بجلی کائنی ویندی۔ ہووے تے بجلی بھاویں نہ ہووے۔ چلے کھڑا، بارہ لے لو ݙے گھنو۔ تے اڄ سارا اے ݙیکھو، اتھیں سارا پاݨی لڳا پئے، بہترین تھی تے۔ اے سارا پاݨی لڳا پئے۔ اے ݙیکھا، پاݨی کیڑے تے لڳے، ہیں روٹر تے۔ چھتا چلدا پئے، بھلا ہیں چھتا وݙی پلیٹ گھن آیا سے۔ روٹر تے وݙی پلیٹ تقریباً 425 what the. پاݨی سارا لڳا پئے، ایں سارا تھلے تے اے ݙے گھنو۔ اے ݙیکھو سارا پاݨی نوں لڳا پئے۔ ایں نہیں۔ تے ہݨ اٹھ تے آیا، چاہ شاہ وی آ ڳئی، چاہ وی پی گھدے سے۔ اتوں ہوا ٹھنڈی ٹھنڈی۔ اتوں ہوا ٹھنڈا ٹھنڈا ماحول ہے۔ چیک کر گھنو۔ ہائے ہائے، بدل تھوڑے تھوڑے بݨے ودن۔ دعا منگو جو بارش آوے۔ سائیں ویورز، تساں ݙٹھے سارے کم شم کیتے سے، شجر کاری وی تھی ڳئی، گاݙیاں دے ریساں وی لڳ ڳئن۔ تے ہݨ جیڑھا فی الحال کیتے تیاری ہے، اے ݙے گھنو کپڑے شپڑے کڈھے کن۔ ہاں، مولوی صاحب دا چٹا سوٹ ہے، کاٹن دا گنجڑا مجڑا پئے سارا۔ تے میرا وی کاٹن دا، میں استری کرنا ایکوں۔ استری آئی پئی ہے، اتھاں جا بݨدے پئے۔ میز ٹیبل شیبل ہے پئی۔ اے ݙو ساݙا سپیکر پئے سامݨے۔ ہک کافی آئی۔ کیا ہے کافی؟ تلے مٹی آئی۔ اک واسطے۔ کرسی ایک۔ اے مولوی صاحب دی اجرک سے، نیلی اجرک۔ ہاں۔ ساݙی جھوک سرائیکی۔ ہاں۔ اساں لوک سرائیکی۔ فی الحال، ہاں؟ کھڑے ہوئے کر گھنو، چپ۔ ہاں، تے کھڑے ہوئے کر دے، بس۔ ویڈیو اینڈ کرو۔ ہاں، دوستو، اڄ دا ولاگ اتھے ہی کیا کہنا، اینڈ۔ اینڈ۔ تے ملدے ہیں نیکسٹ ویڈیو وچ۔ اگر ہماری ویڈیو اچھی لگی ہو تو ہمارے یوٹیوب چینل سرائیکی جھوک کے رنگ کو سبسکرائب کریں۔ شکریہ۔